رسول الله صلى الله عليه وسلم قرق بيان إن كان في أخيك ما تقول فغدبته فقد اغتبته. رسول الله صلى الله عليه وسلم قرق بيان فرموك اگر امس اندر يعب موجود چيهي گئي غيبت اگر عيب موجود چيهي گئي غيبت كارن. الله أكبر اجدب الناس مول شدب امس اروان شناز كي شو بيسنز قحت كارن دب الناس أمس من شنو يا موجود أشي أمي موجود بارن يمن شو دور مسلمان دبا نهاز توي كاد أمس جي كات كارن كريو بدر كان كاتا دبا نهاز أمس من شنو يا موجود مي كي أبو زونا رسول أكرم صلى الله عليه وسلم قر بيان يهي غي غيبت يهي غو زنت مود ميتز بوي سو نماز كون من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت الأليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم أخرجنا من الظلمات إلى النور. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم اشفنا فإنك خير الشافعين. يا شافي الأمراض اشف أمراضنا. يا حلل المشكلات هل لكل مشكلاتنا. يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. چھم چونی کرم پروردگارا چھم چونی کرم پروردگارا اوت میں چھ کم قدم پروردگارا اوت میں چیکم قدم پروردگارا یلت او سمزا حاجت ضرورت یلت او سمزا حاجت ضرورت دور میں چیکن حلم پروردگارا اوت میں چیکن قدم پروردگارا چن گوما مزا چنن انامن چن گوما مزا چنن انامن رٹ میں چنی علم پروردگارا اوت میں چیکن قدم پروردگارا سزر انتم ربا چھس گناگار سزر انتم ربا چھس گناگار کرت اسی پیٹھ رحم
پروردگارا کرت اسی پیٹھ رحم پروردگارا چھم چونی کرم پروردگارا تھاوت ہر سات چھی مگنس اجابت تھاوت ہر سات چھی مگنس اجابت دم دینک فہم پروردگارا دم دینک فہم پروردگارا چھم چونی کرم پروردگارا لوگ چیلی منتظر لکھن اشعار لوگ چیلی منتظر لکھن اشعار وط میں ہر وز کلم پروردگارا چھم چونی کرم پروردگارا وط میں چیکن قدم پروردگارا تمام قسم کے حمد و ثنا تعریف تمہید بزرگی برتری از ازل تا ابد رب کائناتس یسون خالق برحق مالک ارض و سما یس نہ کان شریک نہ جنن اندر نہ انسانن اندر لا شریک چھ حضرت اللہ جل شانہ جل ذکرہ درود و سلام درود و رحمت درود و برکات سن مجلس ان طرف برذات اقدس و اطہر سید الاولین والآخرین سید المرسلین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاس یمن پر درود سوزن اہل ایمان حق یمن پر درود سوزن چ عبادت حدیث مبارک سندر کر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہان فرموک اس انسان صبست شامس دہی فر آش درود سوزن رسول اکرمس صلی اللہ علیہ وسلم ہاس مانا گو نماز فجر پرن پت نماز مغرب ادا کرن پت ذکر و اذکار کرت اس انسان دہی لٹ پڑ درود صبحس دہی لٹ پڑ مغربس فرموک ادرکتہ شفاعتی یوم القیامہ امس انسانس کری قیامت دو شفاعت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے مسلمان بزرگو میں نے ماجو ہمشیرو نوجوانو پنن زبان گستار تھا ان ذکر اللہ سوت پنن زبان گستار تھا ان درود گسپرن از حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حمد و ثنا تو درود و سلام پت پدمس خطبہ جمعہ سندر کر میں کی چیز عرض یمن اندر میں تقوہ ذکر کر اخ مسلمان گس آسن تقوا گزار
اخ مسلمان گش آسن پرہیزگار یہ گش آسن اللہ رب العالمین سن دربار کھوچن وول کیازی اور رب سن بیان چھ قرآن مجید سندر واتقوا یوما ترجعون فیہ الاللہ اور رب سن تقوی کریو اختیار سدوہ ینبرو یل توی واپس چھ گژھن در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ ثم توفا کل نفس ما کسبت وهم لا یظلمون پرت کوس انسان سی ام سندن اعمالن ہند بدل دین اور کوس پٹھ کرن ظلم ذات پاک حضرت اللہ جل شانہ جل ذکرہ اگر انسان حج کرن وول آس عمرہ کرن وول آس اگر انسان اعمال صالحات کرن وول آس تہجد گزار آس نماز گزار آس مگر حقوق العباد آسن نکھوالا یہ انسان چھ خسارس اندر انسان چھ گاٹس اندر نقصانس اندر یہ انسان ہکن ہرگز کامیاب تو کامران گچھ در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ اور کین لوگ شاسن اعمال صالحات کرن ول مگر لکٹ لکٹ گناہ تے کرن یمن لکٹن گناہن یہ معمولی شو سمجھا ولا سہل شو ناز یہ شو سگریٹ ات کیا پرواہ شو ناز یہ شو ناس ات کیا پرواہ شو ناز یہ شو تمک دام ات کیا پرواہ شو یہ شو بعض اوقاتن اندر کینچن گناہن معمولی سمجھان مگر یم گناہ یم معمولی ام سمجھمت دنیا اندر یم آسن قیامت دو واریہ بڑی گناہ یمن گناہن ہند امبار آس قیامت دو جمع اور یمو گناہو ہند سبب ام سن نماز ام سن روز ام سن زکات ام سن تہجد ام سن حج ام سن عمرہ گس نعوذ باللہ ضائع امی برو چھ پن پان سدھار حقوق العبادن چھ روش کرن ات سوت سوت پن زبان کرن حفاظت غیبت نش بچاون پن پان چگل خوری نش بچاون پن پان کبیرہ گناہ چھ دنیا است آخرت اس اندر بدبختی شر عذاب اور گناہ چھو یم کبیر گناہ یم چھ بدترین یمو سد اخ انسان ناکام تو نامراد گچھ اور امیک سزا چھ دنیا اس اندر تے امیک سزا چھ آخرت اس اندر تے اور یمنی بدترین گناہن اندر چھ اخ گناہ سو گو غیبت کرن سو گو چگل خوری کرن اس پانو بعض اوقاتن اندر معمولی چھ سمجھا ات اندر چھ مولوی تو ملوث ات اندر چھ مقتدی تو ملوث ات اندر چھ مول تہ ات اندر چھ موج تہ ہمشیر تہ جوان تہ بعض اوقاتن اندر معمولی سمجھا مگر اللہ رب العالمین کرن یت امتس رحم یہ واریہ بدترین گناہ رب العالمین سن دربار یہ واریہ خطرناک گناہ رب العالمین سن دربار یت گناہس متعلق اللہ رب العالمین پن کتاب اندر وعید بوزنو اور وعید کر بیان پن دہان مبارک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں حرام دت قرار تھی کیا پانوین غیبت کران چگل خوری کران جاسوسی کران اگر تھی یہ کرو ام سد کیا گھان ام سد دلن ہند بگاڑ ام سد پانوین دور گھان یل پانوین حسد کرو یل پانوین غیبت کرو
ییل پانون چگل خوری کارو ییل پانون جاسوسی کارو نتیج شنیاران ییل یمن یہ پتہ چھ لگان بعض اوقاتن اندر چھ مالس نچوی جدائی گژھن بعض اوقاتن اندر چھ حشت نوش جدائی گژھن لڑائی گژھن جگڑ گژھن بعض اوقاتن اندر چھ ہمسائی گری منز لڑائی جگڑ پانون لکھ چاراون بعض اوقاتن اندر چھ واریا محلق اثرات سونس معاشرس اندر نظر گژھان نفرت چھ پود گژھن شر چھ پود گژھن برائی چھ پود گژھن واریا فتن چھ امہ سۭتۍ جنم نوان واریا فتن چھ گژھن نمودار اور یہ چھ اسہ انتہائی ہلاکتس کن نوان یہ غیبت یہ چغل خوری یہ جاسوسی کرن اور ات پہ چھ اکس انسانس پت ندامت تہ گژھن کی اگر ون گچھاس تہ ندامت مگر یہ پتہ رب العالمین سن دربار بکار کیازہ چھ حقوق العبادن اندر اگر ام کانس غیبت کر چغل خوری کر جاسوسی کر یا کوشن کا چیز بیان کورن اگر نہ پانوین کور معاف تیلی بخشن اللہ رب العالمین ات گناہ حس بخشن رب العالمین کے اور پانوین چھ دشمنی گسن پانوین چھ عداوت پود گسان یہ گو دنیاوی طور مگر اخروی طور چھ انسان یہ گچ آخرت اس اندر ناری جہنم اس منز داخل رب یہ جماعت اس کرز رحم آمین یا رب العالمین یہ غیبت چگل خوری شی اکس انسان اس دخول نار کرنا وان اور امک ارتکاب کرن ولچ رب العالمین اس کرن ناراز امس آس ناراز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امس انسان سن خاتم ہیکن ہرگز تے خاتمہ بالخیر اسد ام سن مرن ہیکن ہرگز تے رد مرن اسد امس آس بدبختی ہند موت امس آسن تمام لکھ نفرت کران اور ام سن عیب چھ نمودار گژھن اوے چھ رب العالمین اس قرآن مجید اس اندر منح کرن مسلمانن مسلمانو مت ٲسۍتو پانہٕ ؤنۍ غیبت کران چغل خوری کران مت ٲسۍتو پانہٕ ؤنۍ أکِس اکھ سُنٛد وناوٲنی کران پٔرِو قرآن مجید رب چھُ کران بیان در سورۃ الحجرات سورہ نمبر 59 آیت نمبر 12 اندر رب کران بیان یا ایھا الذین آمنوا رب چھُ مخاطب کمن حظ اہل ایمان یمن ایمانک دعویٰ اگرچہ مکتبہ فکر الگ مگر دعویٰ چھُ سارنی ایمانک سارنی اہل ایمان یم دپن اسہ چھُ مونمُت اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ یمن سارنی چھُ رب ونن یا ایھا الذین آمنوا اے ایمانن والو اے بزرگو ماجو ہمشیرو جوانو رب چھُ کرن اعلان اسہ سارنی رب چھُ اسہ سارنی ناد دیوان اسنا ایماندار الحمدللہ اسہ ایمان اونمُت الحمدللہ اسہ ایمان کہ نور سۭتۍ منور الحمدللہ مگر بوزو رب کیا چھُ ون یا ایھا الذین آمنوا ایمان انن والو ایمانک دعویٰ کرن والو اجتنبوا کثیرا من الظن بچایو پنن پان کثیرا من الظن واریہ گما بدگمانی کرن نش کثیرا من الظن واریہ بدگمانی کرن نش بچایو پنن پان ان بعض الظن اثم ولا تجسسوا
رب کرن بیان بے شک شکیہ بدگمانی گناہ اسم اسم چھ عربیس اندر ونن گناہس اگو الف سینت میم یہ گو ناو یہ تیس عربیس مز کنشوانن مسمک وانسا چون ناو کیا شوانن اسمی عبد الرحمن میون ناو چھ عبد الرحمن بیا گو الف ثا تمیم اوہ چھے سنن قرآن مجید پر تو صحیح اگر اس اتمج بجائے اسم پر قرآن مجید اسمس مانا گسناز تبدیل اہل قرآن چھوانن یہ قرآن پڑھن تے حرام تو بوزن تے حرام اوہ چھے ضروری پنن بچن قرآن تعلیم دیں اوہ چھے حیشن قرآن اوہ چھے حیشن عبارت پارن اوہ چھے حیشن اہل لغتن نش اوائی شہی چون اہل قرآن نش تجوید بیوان تو تھا کت کوٹ پڑ با تو سین کت کوٹ پڑ با اور اب کرن بیان ان بعض الظن اثم ولا تجسسو بے شک چکے ہیں بدگمانی گناہ بے ام ایشو تجسس کرن جاسوسی کرن چھاڑن امس کتن چھو امس کتن چکا مزوری اور حافظ صلاح الدین یوسف رحمہ اللہ شی تفسیر احسن البیان کے حوال لیخن زنک معنی کو گمان کرن یعنی تو ایجو نہیں گمان کرن کیا میں گیس آسن چا متعلق رتی گمان انشاءاللہ پانوان گیس رت گمان تھاون اشوشن دون مسلمانن کات کرن دبن خبر مینی بروی آسن کرن زہرس گمان گیس نہ کرن یہ گیس نہ نگیٹیو نیون کیا ہمیش گیس روزن پازیٹیو ہمیش یہ گیس نو سونچن کیا ان بعض الظن اثم ولا تجسسو بیاز بدگمانی شو گنا اللہ اکبر اور پرمانو ولا تجسسو بیماسو آب چھانن جاسوسی کرن تجسس کرن ظنک مانا گو گمان کرن مطلب چونکہ اہل خیر اہل اصلاح تو تقوی کس بارس مز گمان رکھ تھاون چو اصل مگر پانوین منفی سونچ تھاون شو غلط پانوین بدگمانی کرن پانوین جاسوسی کرن اتکر منح اسلام انت پیغمبر اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہون بلکہ آپ بیان کرن صحیح البخاری کتاب العدب صحیح مسلم کتاب البر والصلہ والعدب کے حوال ایاکم والظن پانن پان بچے جو بدگمانی نش گمان کرن نش بدگمانی اجو نکاران اگر توی بدگمانی کر توی کیا گچ تو یہ کہ فسقس تو فجورس اندر مبتلا تو یہ کہ گناہن اندر مبتلا اور یہ من گناہن ہن تو یہ اللہ رب العالمین سزا دی اللہ رب العالمین چھ کرن بیان اجتناب کر جو اجتنیبو بچائے جو پنن پان پتھرڑ جو پنن پان بدگمانی نش جاسوسی نش بے کیا رب کرن بیان وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا اے ایمان آنن والو اے مسلمان پنس پانس ونن والو وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا اتنا پانوان اکس اکسس گیبت اشو کرار گیبت اشو نکرار اللہ اکبر اور ابن کر بیان جاسوسی کرن کان دن بیز اوقاتن اندر شاسن عادت اس اشسن اس معاشرس اندر لبنی وان گرن منز لڑائی گا سان کمی وجہ حشتاون نوشکان نوشتاون حشکان انا للہ و انا الیہ راج نتیج شنیاران گرن منز بگان گا سن نتیج شنیاران اخ نیچو چو مولیس ماجنش الگ گا سان یہ بیمار چھ سوئن اس معاشر اس اندر یہ تی نوش حشش کن تھاون
يدي هاش نشيش كان ثاور إنا لله وإنا إليه راجعون لا حول ولا قوة إلا بالله نتيجة شنيارا بغار بسكوني اتمنانيشن سكونيشن قراريشن ورب كرن ميان ولا يكتب بعضكم بعضا ايمانا ننوالو پانوان يجونك سكسس غيبت كران ايحب احدكم ان ياكل لحم اخيه ميتا فكرهتمو كيا تو ايمانشا كان يبسد كران کہ سکھے یہ پنس مود میں تس بوائے سن ماز کہاں کہہ رہے پسند امس آئی بوائے گزرے مت امس میت آئی سے برنکن پا دپوس امس ماز کھے شاید ہکن کا ہمیں ناز کھے موائی کہی تھی کھے اور اب کرن بانے بیان فکریہ تمو تو یہ کریو یہ ناپسند تو یہ اس لیے پسند کیا تو یہ کھے یہ بوائے سن ماز کمیز بوائے سن مودمتز بوئسن مودمتز بوئسن اور اب کرن بیان واتقوا اللہ اے مسلمانو اے ایمانن والو کوچ جو ربس غیبت اتنا کرو تجسس اتنا کرو اتنا بدگمانی کرو نانا اتنا پنس مودمتز بوئسن ماز کھیو مثال سے سمجھوئی اللہ رب العالمین انس کاش اسی مثال سمجھی ہا اور اب کرن بین واتقوا اللہ اللہ رب العالمین سن تقوی کر جو اختیار ان اللہ تواب الرحیم بے شک شو رب العالمین توب قبول کرن والد مہربان غیبت سچ نفرت انتہائی مؤثر انداز کو رب کائناتن بیان اور ربن کو بیان اگر تئی بدگمانی کرو جاسوسی کرو غیبت کرو امیق مانا گو ایحب احدکم ان یاکل لحم اخی تئی چھا پسند تئی کھیو پنس مودمتس بوئسن ماس سمجھاونا حض اللہ رب العالمین لگا بلائی قرآن مجید اس لگا بلائی اسلام اس رب کرن بیان تئی چھا پسند تئی کھیو پنس مودمتس بوئسن ماس فَكَرِحْتُمُ تو یہ کریوں نہیں پسند پھر آپ یہ کیسے پسند کرتے ہو تو یہ پنی زند بوئسنز غیبت کرن چگل خوری کرن جاسوسی کرن مول کرن نیچویس نیچو کرن مولیس کور کرن ماج موج کرن کوری پانوین دوست ہمسائی رشتدار رب کرن بین اگر غیبت کرو جاسوسی کرو اگر بدگمانی کرو زنتشو پنس مودمتس بوئس نماز کھیوان تو یہ کت کریو یہ پسند لہذا یہ تم کریو پسند کہ تو یہ کریو غیبت کانسینس پنن پان بچے جو حمام چھن غیبت خاطر استعمال کرن حمام آسن گو اصل آرام گو اصل وشنیر گو اصل مگر حمام اسمز مجلس گرماون پت غیبت کرن یہ چھن دین یہ چھن اسلام منح کر ربن منح کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہان ارگر غیبت کرو چگل خوری کرو بدگمانی کرو زند کھو پنس مودمتس بوئس نماز یہ کریو نہ پسند کیا غیبت کرجو نہ پسند چگل خوری کرجو نہ پسند بدگمانی کرجو نہ پسند جاسوسی کرجو نہ پسند نانا پنی زبانی بنجو حفاظت کرن ویل وان کریو تو سوال نحض مولی صاحب غیبت کیا گئی غیبت اک مانت مفہوم کہ تو کریو پنیس کوئس مسلمان بوئس جی آدمی موجود گی اندر تیمیس متعلقہ کلام یسن تیمیس پسند آسے تچوانن غیبت اور بیان کر پنی دہانی مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان صحیح مسلم کے حوال بروایت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون دوہا بنیو صحابن مجلس صحابن کن گئی مخاطب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماو خمین یارو اتدرون مل غیبہ
تايشا معلوم غيبت كاتشي وانان وربن كور عرش پر اعلان اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا وربن كور وآسمان پر اعلان مسلمان طيبة جو پنن پان غيبت نش ولو أذكر الشرع إمام أعظم إمام كائنات محمد رسول الله صلى الله عليه وسلم أتدرون ما الغيبة من يارو تيش معلوم غيبة قاتش وانان قالوا مصاري ويون يا رسول الله صلى الله عليه وسلم الله ورسوله عالم نازو رب زانن بيتم سند زوني راون سويت محمد الرسول الله صلى الله عليه وسلم اشنا شن معلوم اششنا يو اسمنيو يا رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم قرق بيان فرموك ذكرك اخوك بما يقرأ پنیس بوئی سن ذکر کرن یسن تمیس پسند آس مانا گو تم کلام کرن پنیس بوئی اسم متعلق ہرگا سو بوجی سو کرنیم کلام پسند یہ دس و غیبت قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہون یہ دس و غیبت قرار نبی رحمت صلی اللہ علیہ وسلم قيل أفرأيت إن كان في أخي ما أقول أرزقك يا رسول الله صلى الله عليه وسلم هرگا كونش مسلمان هرگا كونش إنسان سن عيب کرو بيان كونش بيس إنسان سنش أمساس كمزوري أم سن دي عيب کرو بيان هرگا مسندر يه غلطي آسي عيب آسي موجود کیا زید چھگو بتیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اگر امیس منز اب موجود آسے اگر یہ اب کرو کنشنیج بیان دز مسلمان چھ پانوین کلام کرن بیس مسلمان اس متعلق امچی دبن ہے امیشی اب فلو ان چیز امیشی کمزوری فلو ان چیز امیس اندر آسی اب موجود أمس أندر آسي عيب موجود كيها زيشة غيبت أس أندر يوان يا رسول الله صلى الله عليه وسلم الله أكبر رسول الله صلى الله عليه وسلم قرق بيان إن كان في أخيك ما تقول فغدبته فقد اغتبته رسول الله صلى الله عليه وسلم قرق بيان فرموك اگر أمس أندر يعيب موجود چيهي غي غيبت اگر عيب موجود چيهي غي غیبت کارن اللہ اکبر اج دبن ناز مول چھ دبن امس الوان چھ ناز کی چھ بیسنز کات کارن دبن ناز امس من چھنا یہ موجود اش امی موجود بارن یمن چھ دور مسلمان دبن ناز توی کی امس جی کات کارن کریو بدل کان کتا دبن ناز امس من چھنا یہ موجود می کی اپوز ہونا رسول اکرم صلی اللہ علیہ وسلم کر بیان یہ گئی غیبت یہ گو زنت مود میتس بوئے سن ماز کھن اللہ اکبر فرموك اگر امس اندر یہ عیب موجود پت کرو ذکر تو کانسی بوئس نش یہ جو غیبت اتنا نہ مولوی بچت نہ بزرگ نہ موج نہ ہمشیر نہ جوان ساری گن حسندر مولویس مولوی صاحب تے ایکس مولوی صاحب سنوانن مولوی صاحب تے بیس مولوی صاحب سنوانن دبن نہ امس اندر چھنا یہ عیب موجود گر مول تولن دلیل ہمسایس یارن ہنس رشتہ دارن ہند دبن ناز بکیا اپو شو سوان بھائی پول شو سوان نبی رحمت صلی اللہ علیہ وسلم کو بیان فرمو فقا دغ تبتا یہ ہے غیبت بتحقیق شی یہ ہے غیبت فرمو و ان لم یکن فیہ ما تقول ہر گن تمس اندر یہ عیب موجود آس یس تو بیان کرن چھو فقد بہتہ تل چھ امس پیڑی بہتان اور یم دش ویچ بدترین گناہ در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ پر ان امت کر خبردار نبی رحمت صلی اللہ علیہ وسلم اگر عیب موجود ماجن اندر ہمشیرن اندر زیادی لب نیوان
أكس أكسن ونا وني كران أكس أكسن ونان إسلام شو أنا أجر أب موجود سأشوف قيمت أجر نشوف أجر أبوزون تلوك تز بهتان يمشو دش وعي غنا بترين غنا پنن امت کر خبردار سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گنج حکمت ام حدیث مصطفی مولوی انور کرن بیان رحمت اللہ تمن گنج حکمت ام حدیث مصطفی اهل ديننا سارني اتما شفاء سو کیا گو اگے جسمانی بیمار بیا گئی روحانی بیمار یا چن جسمانی بیمار سے تعلق رب کرن تمام جسمانی بیمارن شفا رب آز کر تمام بیمارن شفا شفائی کامل کرو خطا شفائی عاجل کرو خطا بیا گئی روحانی بیمار سگو یو ہے حسد بغض عداوت غیبت کرن چغل خوری کرن یہ روحانی بیمار ہوت بیمار کھمو دوا پھل تو ٹھیک اچ یت بیمار چھ علاج قران تو صاحب قران محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گنج حکمت یہ مہدی سے مصطفی اهل ديننا سارني اتما شفاء من شم تمنا یہ جگر لیلو نهار خواب مزوشی ہن رسول کردگار رب گسی جماعت است مہربان اشت کرناو خواب سندر زیارت سوین مولی ماج کرناو سانی ماج ہمشیر کرناو سوین بزرگ تو جوان کرناو آمین یا رب العالمین چم تمنا یہ جگر لیلو نہار خواب مزوشی ہن رسول کردگار تمن گرو چم یک بارا بہر کران کلام ترش فکر ترن ام کر زیارت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوی ونو ربز گر وچم یک بارا بہر کرام سرور ہے ملک و عرب شاہ اجمع کیا ونن تمن کہ تمنا درامنا بیلول آم ایت کمیس نیر تاما ایت کس گش سیر ابا بکر صدیق اسیل ونو اے ابا بکر چا کیا تاما دپن ان نظر الى وجه رسول اللہ دپن میں نگا سنا سی چشمانی مبارک تون گا ساسن روئی مبارک تھل تھل وچھائی روئی مبارک سیا رسول اللہ صل اللہ علیہ اچھا گا سن کا اگر دوست رات سوچو روئی نازنین اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل کا تی بیرت دل کا تی بیرت تیوانن مولوی انورت رحمت اللہ تمن کیا تمنا درامنا بیلول آم این ون رسول اکرم صلی اللہ علیہ وسلم سویہا ام زیارت تمن یا الہی رحمتک آسا رہا آم ربا بے کرنا ام زیارت پنی رحمت سویت رب یہ جماعت است کرناو زیارت سوین مولی ماج کرناو رب العالمین سوری جماعت کرناو آمین یا رب العالمین ات حدیث مبارکش مفہوم وار یہ واضح آمد کرنا غیبت اس متعلق فرموک یہ شوط ای واضح حدیث مبارک ایلنا ام پت فکر تیری پت کسی سمجھاو نی یلنا ام پت فکر تاری غیبت کیا گئی پت کسی سمجھاو انہیں وزہ چامد کرنا اگر تو اکوس اندر عیب لبیو سو ذکر کرن چو غیبت
سو ذكر كارون شو غيبت اگر لو مساندر عيب موجود آسي تل چو بحتان اور يم دشويش بڑ گناه در دربار حضرت الله جل شانه جل ذكره بلکہ قر بیان صحيح البخاري صحيح مسلم کے حوال محمد الرسول الله صلی اللہ علیہ وسلم بیان کرن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماؤن حجت الوداع کس موقع پر قر بیان يوم النهر کی دو مكة المكرمة سندر محمد الرسول الله صلى الله عليه وسلم منه قسم ادان سندر خطب دیوان صحابن کرن بیان محمد الرسول الله صلى الله عليه وسلم فرموخ ان دماءكم واموالكم واعراضكم حرام عليكم امن صحابو اے مسلمانو بوزن والو اے تعلیم واتن جوتی من تام یمن حاضر یمن یتی ون کنس حاضر ای واتن جو مین اس امت استام صحابن کرک بیان فرموخ ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم مینو مسلمانو من صحابو بشك شو تو ایک شخص مال حرام ایک شخص خون حرام ایک شخص عزت حرام مسلمان شن قطعی طور جائز ایک بہائی بیس مسلمان سن خون مسلمان شن قطعی طور جائز ایک ایسی بیس مسلمان سن مال کرن ہڑپ مسلمان شن قطعی طور جائز یہ کیسے بیس مسلمان سن عزت والان نانا اسلام چنت اجازت دیوان یہ دبا نا ذکر نہیں بود سو اتش پر ذلیل تو رسوا منح کر اسلام منح کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کت کوٹ سمجھو ایک فرمو کہ حرمت یومکم هذا فی شہرکم هذا فی بلدکم هذا تتائی کوٹ ایک سکس خون حرام تائی ایک سکس مال حرام ایک سکس عزت حرام کت کوٹ کہ حرمت یومکم هذا یہ تا حرمت یہ تا عظمت یہ دوحش يا دوس يوم النهر فرموك في شهركم هذا يتكوت يت حرمت يت شهرس قات شهرس يت ربس يعني ماهز الهجاسس ازمت کر بيان اسلام انت پیغمبر اسلام محمد الرسول الله صلى الله عليه وسلم هون فرموك في بلدكم هذا يتكوت مين يت شهرش ازمت حرمت يتنا مسلمان اس گاس کرت سڑنا شن اجازت يتس ونن چی ام گئی حرمین شریفین ام گئی حرمین شریفین يتنا پتر پیمو چیز مسلمان تلیت ہے کان نازش حرم حرم اس من اجازت اد آزن چی مسلمان عمرہ اس گچ تیتی سگریٹ چاون انا للہ و انا الیہ اور مسلمان چھ یتے تارن فور سکیر پتکنن تے 15 ریالن ڈبی 15 ریالن کرن دپن یت کے سگریٹ چھ مزے کشیرین دی چھ مزے ہائے افسوس مسلمانو ہائے افسوس تو ہندس ات کردارس ہائے افسوس تو ہندس ات سوچس تو چھ عبادت خاطر گژھن مگر کرن چھ شیطانی کام مگر کرن چو ناراض عرش وول رب العالمین نافرمانی شو کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن شہرن اس حرمت یمن شہرن اس عظمت یمن شہرن اس وقار فرموخ مسلمانو یت کوٹ یت ریتس یت دوہس یت مینش بلد یت مکس یت کوٹ حرمت تتائی کوچ مسلمان اس ایک شخص مال حرام عزت حرام ام سن خون حرام مسلمان شن قطعی طور ایک اس مسلمان اس بیس مسلمان سن خون بہاون اس فرموخ لا یؤمن احدکم کہن چون تائی مز مومن حتی یحب لأخیه ما یحب لنفسه
يتطعم نسو پننس بويسن خطر تي پسند کري يسو پنن خطر پسند چو يش آسن بعض اوقاتن اندر گناهگار اصاري شو گناهگار مي چو اعتراف باساري خود زادو گناهگار تايمز بچوسن يسن كي مين اوب گسن بيس پاتح لگن بكا چو سي پسند کرن كي مينس دوست سن اوب گس سوري دنیا بچون يش مومن يش ايمان رسول اكرم صلى الله عليه وسلم قال بيان لا يؤمن احدكم تايما شون كاس ايمان حتى تو تتام يتتام نس پنس باسن خطر تي پسن يه پسن پن خطر چو کاران يشو کارن پن خطر پسن ميگسن سوري کارن سلام عزت کارن رب کرنه تو سارن عزت آتا آمين يا رب العالمين يشو يحسن باگر واتي نير ميگسن بڑ دي کارن سلام تو لاکت دي کارن سلام يعني مينس كردار اسپر گشن اونگو جواتن مگر يشو پسند کرن دبن ميون حمسائي گز زلیل گسن آپ کے پاس ایمان نہیں ہے چند نشن ایمان تل کے اکت گو ایمان رسول اکرم سلسم قربان فرموخ اتکوٹ یت شہرس یت دوحس یت مکش حرمت تتے کورچ مسلمان اسپان وین اكسكسن مال حرام خون حرام عزت حرام فرموخ آلا حل بلغتو خبردار میں نے مسلمان صحابو میں کرو امی کچھن تبلیغ یت امت استام واتی حدیث یہ امپت گشن مسلمان دپو نحض بسے گیبت اسمن مبتلا یہ تی پت کرو عزم انشاءاللہ پرن پان دمون گیبت اس اندر شمار کرنا پرن پان بچاؤ ماجی تی بچائن ہمشیر تی بچائن جوان تی بزرگ تی پرن پان رٹو امی گناہ نشپت رب کر دنیا سندر تی کامیاب آخرت سندر تی کامیاب وآخر دعوانا ان الحمدللہ